بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال النبی صلی اللہ علیہ وسلم، من یرد اللہ به خیرا یفقهه فی الدین۔ اللہ ءِ فضل و کرم ءَ و اللہ ءِ مہربانی ءَ مرچی انشاءاللہ ما شما اے وتی نوکیں کتاب عمدۃ الاحکام ءَ شروع کنیں۔ تو آئی ءَ چہ پیسر اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ عظیم ءَ کہ ما اشکت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنے، من یرد اللہ به خیرا یفقهه فی الدین۔ ہر کس اللہ تعالیٰ ءِ واسطہ خیر بلوٹی، اللہ تعالیٰ یک مردمے ءَ خیر لوٹی، تو آئی ءَ اللہ تعالیٰ دین ءِ فقہ، علم، زانت، سرپدی دا۔ یعنی آ وتی دین ءَ سرپد بی، دین ءَ وتی سکی، دین ءَ وتی زانت۔ نو اے علامت ایں کہ اللہ آئی واسطہ خیر لوٹتا۔ تو انشاءاللہ ما دعا کنیں کہ اللہ تعالیٰ مارا چمے مردماں بکن کہ ما ادا پہ دین ءِ فقہ، دین ءِ سمجھگ واسطہ اتکگیں و نشتگیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم دگہ ہوں حدیثے واجہ فرمائنت کہ نضر اللہ امرأ سمع مقالتی، اللہ تعالیٰ کہ آباد بکن ہما مردم ءَ کہ آئی منی گپاں اشکنت، یعنی حدیثاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ منی گپاں اشکنت، پدا آہاں یاد کن اور پدا آہاں گوشیت دیما رسینیت۔ تو اللہ ءَ چہ دعا کنیں اور اللہ تعالیٰ ءَ امید کنیں کہ اللہ تعالیٰ مارا شمارا چمے مردماں بکن کہ اے واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں وانیں و یاد کنیں اور دیما شنگش کنیں۔ تو اے کتاب عظیمیں کتابے۔ تو اشی ما مرچی انشاءاللہ ما مقدمہ ءَ وانیں، یعنی ما پیشگال کہ آئی ما گوشیں بلوچی ءَ مقدمہ وانیں کتاب ءِ بارہ ءَ اور کتاب ءِ نبشتہ کنوک ءِ بارہ ءَ کہ اے چونیں کتابے ما آئی ءَ بزانیں۔ تو مقدمہ ءِ توکا ما شروع ءَ نبشتہ ایں کہ الحمد للہ الملک الجبار الواحد القہار، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، رب السماوات والارض وما بینہما العزیز الغفار، وصلی اللہ علی النبی المصطفی المختار وعلی آلہ وصحبہ الاخیار۔ تو امام صاحب ءَ اے مقدمہ ءِ توکا وتی کتاب ءِ مقدمہ ءَ ہم ہمے آورتا، ما چمودا چہ زرتا، اے وتی مقدمہ ءِ توکا آورتا۔ تو اے کتاب عمدۃ الاحکام، اشی ءَ اللہ ءِ توفیق ءَ چہ، فضل و کرم ءَ، اللہ ءِ مہربانی ءَ منی سرا کہ من پدا اشی ءَ بلوچی ہم رجانک کتا، ترجمہ کتا۔ اور انشاءاللہ ہمے بلوچی ءَ ما ہم پدا وانان کنیں تاکہ مئے بلوچی ہم ما شرتر سرپد بیں اور برات گوہار مئے زبان ءَ شرتر سرپد بباں۔ تو اے مقدمہ ءِ توکا یعنی ہمے ہستیں کہ شکر و توصیف پہ اللہ ءِ واسطہ کہ آ بادشاہ انت، نقصان ءَ پورا کنوک انت۔ الملک یعنی بادشاہ گوشاں، الملک آ بادشاہ انت، ہمائی کہ سلطنت، حکم، حاکمی ہمائی دستا انت۔ الجبار، جبار اے اللہ رب العالمین ءِ مبارکیں نام ءَ ذکر انت۔ الجبار یعنی ہما کہ، جبار معنی باز انت، یکے ہما انت کہ آ زوراک انت۔ یک معنی ہمش انت کہ اللہ تعالیٰ نقصان ءَ پورا کنوک انت، سکی سوریانی پورا کنوک انت، دیر کنوک انت۔ ذی الجبروت ہم معنی کیت انت۔ تو دیما گوشی الواحد القہار۔ الواحد اے ہم اللہ تعالیٰ ءِ مبارکیں نام، القہار ہم مبارکیں نام انت۔ تو الواحد یعنی ہم اللہ رب العالمین آ ایوک انت، یک انت، یکتا انت۔ القہار یعنی ہما کہ قاہر انت، ہما کہ زوراک انت، زورمند انت۔ تو اے در اللہ رب العالمین ءِ مبارکیں نام۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ تو اشی معنی ہمش انت کہ ما شاہدی دیاں دل صدق، شاہدی دیاں و زاناں کہ اللہ رب العالمین، اللہ پاک ءَ ابید کس معبود نہ انت۔ عبادت بس اللہ ءِ حق انت، ایوک انت، کس آئی ءِ شریدار نہ انت۔ رب السماوات والارض وما بینہما العزیز الغفار۔ ہرچی کہ آزمان و زمین ءَ ہستیں، ہرچی کہ اشان نیام ءَ ہستیں، یعنی تہا ہستیں، اشان درستانی رب انت۔ آسمان و زمین اور ہرچی کہ اشانی توکا ہستیں، یعنی آسمان و زمین ءِ تہا سک باز چیز ہا۔ چمو واسطہ اللہ تعالیٰ ہم قرآن مجید ءَ بار بار رب السماوات والارض گوشی، پدا وما بینہما گوشی۔ آسمان ءُ زمین ءُ آنی توکا ہرچی کہ ہستیں۔ سک باز چیز ہستیں، انچیں چیز ہستیں کہ مردم حیران بی، آئی مردم عقل ہم قبول نہ کن۔ بلے اللہ رب العالمین پیدا کتگاں۔ اے زمین و آسمان درمیان بازیں مخلوق، استاراں، کواکباں وغیرہ، روچ و زمین، اے دگر بازیں، سک بازیں اللہ مخلوقات کہ آ ہما نزانیں درستاں۔ تو العزیز الغفار یعنی عزیز ہما کہ اللہ تعالی زوراک و زورمند ایں۔ الغفار یعنی بخشوک ایں۔ درو اللہ رب العالمین مبارک نام۔ و پدا درود وانے صلی اللہ علی نبی المصطفی المختار۔ المصطفی المختار یعنی ہما کہ اللہ تعالی در چتگ۔ ہما کہ انسانانی توکا اللہ در چتا، المختار یعنی اختیار کتا وتی نبوت واسطہ۔ وعلى آله وصحبه الأخيار۔ اللہ تعالی رسول آل سرا ہم درود و سلام باتیں۔ آل یعنی درستیں ہرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان کاری آئی توکا گون انگو، بالخصوص واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی خاندان مومنیں۔ و صحبه الأخيار اور نبی صلی اللہ علیہ وسلم صحابہ، ہما کہ اللہ تعالی اختیار کتگاں در چتگاں۔ تو اے مقدمہ امام صاحب پیسرا آورتا، وتی کتاب شروع بنداتا اور من پدا ادا آئی حصہ آورتا۔ نی شروع ما اے چیزا وانیں کہ اے امام صاحب کئے بیتا، اے کتاب نبشتہ کنوک آ کئیں، اشی بارہ مختصراً وانیں۔ تو اے واجہ کتاب نبشتہ کنوک نام امام عبدالغنی، امام عبدالغنی عبدالواحد، عبدالواحد پت نام نے۔ اور پت پیرک نام مزن بی، بلے ہمینچو ما یاد بکنیں کہ عبدالغنی عبدالواحد، یعنی عبدالغنی بن عبدالواحد۔ تو عبدالغنی عبدالواحد، بلوچی انچوش انت، عبدالغنی عبدالواحد۔ نو عربی اوشیں عبدالغنی، ہاں، بن عبدالواحد یا ابن عبدالواحد۔ جماعیلی مقدسی، جماعیلی، جماعیل شنی بازار نامے، مقدسی یعنی مقدس یعنی فلسطین ہے۔ تو اے خاندان ایشانی بلاہیں خاندان، علمی خاندان سکے۔ فلسطین ءَ نبشتہ کتگی کتاب، یعنی اے ہمودا نشتگ۔ امام عبدالغنی اے پنچمی قرن ءَ، یعنی بتانی ششمی قرن ءَ، سن 544 ءَ پیداک بیتا۔ سن 544 ءَ، بعضی گوشن 41 ءَ، بعضی گوشن 44 ءَ پیداک بیتا۔ اور جماعیلی اس فلسطین ءِ دمگ ءِ جاگہ ءِ نام ءِ۔ واجہ امام صاحب ءَ علم واسطہ باز سفر کتا اور چم واسطہ اللہ تعالی علم داتا۔ ہرچی ہمینچو کوشش کن، محنت کن، روتیں، سکی، اللہ تعالی ہمینچو دا علم راہا۔ تو علم سفر واجہ باز کتا۔ واجہ پیسرا دمشق ءَ شتگ، پدا گوں وتی تریزتک موفق الدین عبداللہ ابن قدامہ المقدسی رحمۃ اللہ علیہ۔ اے یک بلاہیں حنبلی عالمے، ابن قدامہ معروف ہیں، آئی کتاب بازاں نبشتہ کتگاں۔ اے آئی تریزتکیں واجہ، تریزتکیں واجہ شیخ عبدالغنی ہے۔ اے دوئیں ہور بیتگاں، اشاں علم سکتا۔ ابن قدامہ ءَ پدا زیادہ فقہ ءِ شوق بیتا، آئی ءَ فقہ ءِ نیمگا شتا پدا۔ اور امام عبدالغنی ءَ حدیث ءِ شوق بیتا، فقہ گوما، تو آئی ءَ حدیث ءِ نیمگا گیشتر توجہ داتا۔ تو اشانی سفر کجا کجا بیتگاں؟ دمشق ءَ کہ آخر جاگہ بیتا ہم، اسکندریہ، مثلاً مصر، بغداد، حران، موصل، اصفہان، ہمدان، اے درستیں علاقہ شاں سفر کتگ امام صاحب ءَ اور علم سکتگ۔ واجہ علم ءِ اندازہ ادا امام ذہبی ءَ سیر اعلام ءِ توکا اشی زندگی بیان کتا۔ تو اودا اے قصہ آورتا، گوشی یکے جست کو، گوشتی کہ واجہ اگاں یکے طلاق سوگندا بوارت، یکے جنے طلاق سوگندا بوارت کہ ترا لک حدیث یاد انت، منی حالا آئی طلاق نہ کپاں۔ یکے گوشت کہ واجہ یکے سوگند بوا کہ ترا لک حدیث یاد، دل حفظ، تو منی حالا آئی سوگند نہ پرشی، آئی سوگند نہ پرشی، ہنچوشیں۔ تو واجہ گوشت، بزاں ہنگت و گیشتر، ہنگت و گیشتر۔ تو یعنی لک حدیث، روایات و سندانی گوما واجہ یاد بیتگ و ہنگا گیشتر آئیا حفظ بیتگ۔ ہمے اندازانی چمو واسطہ اودا آئیا یعنی لقب ای معروف بتا کہ امیر المؤمنین فی الحدیث۔ امیر المؤمنین فی الحدیث ہما دورا، ہما وقتا۔ یکے امام بخاری وتی وقتا کہ آ درستیں امیر المؤمنین اور رندا پدا اے ہم معروف بتا شیخ عبدالغنی المقدسی رحمۃ اللہ علیہ۔ واجہ کتاب نبشتہ کتا بازیں۔ امام صاحب، امام حافظ ذہبی سیر اعلام توکا ای کتاب بازیں ذکر کتا، تقریباً 45 تاکہ 50 اندازہ ما حساب کتا۔ ای کتاب یعنی نبشتہ کتا اے امام صاحبہ، آئی نام دلکتگاں درو۔ تو ادا ما ہوں لہتے کتاب آئیے آورتا کہ لہتے کتاب شان کہ واجہ مشہوریں کتاب الکمال فی معرفت الرجال۔ یک کتابے شی ہمش الکمال فی معرفت الرجال۔ تو اے کتاب چے بارہ ہیں؟ کتب ستہ راویانی بارہ ہیں۔ یعنی ششیں کتاب، بخاری، مسلم، ابو داود، نسائی، ترمذی، ابن ماجہ، اے ششیں کتابانی راویانی بارہ، سجیں راویانی شی زندگی آورتگاں، شی استاد آورتگاں، شی علم حاصل کتا وغیرہ، اے درو اے کتاب توکا جمع کتگاں۔ اور اے، یعنی اے طریقہ و اے وڑا اے اولی کتاب ہیں۔ پدا ہر کسا کہ کتاب نوشتہ کتا، علماء مصطلح، یعنی علماء حدیثاں، ہمیں کتاب بنیادہ پدا دیما شتگاں۔ تو اے ایک عظیم کتابے، تقریباً انی جلد وڑ وڑا یہ طبعات مختلف ہیں، بلے 10 جلد کتابے، 10 جلد کتابے، یہ یک کتابے آئی ہے۔ تو پدا یہ اشیں، اے تہذیب الکمال ہیں، مثلاً اے پدا حافظ مزی ء، اے الکمال، اے کتاب پدا مختصر ہوں کتا، چیزی زیادات کتا۔ اچھا، پدا اشی ء چہ بعد اے کتاب اشیں کہ حافظ ابن حجر ہے، کتاب التہذیب، التہذیب، تہذیب التہذیب۔ اے پدا اشی مختصر ہیں، حافظ ابن حجر۔ پدا حافظ ابن حجر ء پدا اے مختصر کتگ ہنگا یک تقریب التہذیب توکا۔ یعنی اے درو ہم بنیاد، درو ہما الکمال کتاب ہیں کہ آئی بارہ انچو خدمت کتا علماءانی، چدا چہ معلوم بی کہ کتاب بلاہیں اہمیں مہمیں کتابے۔ دگہ کتاب امام صاحب لکھتا الاقتصاد فی الاعتقاد، عقیدہ بارہ ہیں۔ اور معروف ہے، یعنی عقیدت حافظ عبدالغنی المقدسی۔ تو عقیدہ یعنی صاف بتا سلف صالحین عقیدہ سرا۔ الاربعین، اربعین یہ ہوں یک کتابے، اربعین چار کتاب ہستے ہیں، چہ اربعین نامہ چار کتاب آیا نوشتہ کتا امام صاحب۔ ہم تا العمدۃ الکبریٰ، دگہ کتابے ہستے، عمدۃ الکبریٰ، امام ذہبی گوشی کہ یہ مجلدے توکا ہیں، یعنی لہتے اجزاء، لہتے مجلداں۔ اور یکے عمدہ صغریٰ، عمدہ صغریٰ ہمشیں، اے کسترین ایں، آ مستر بیتا۔ تو اے کتاب عمدہ صغریٰ معروف مگشنتے، العمدہ فی الاحکام یا عمدۃ الاحکام۔ یہ ہمیں کتابیں کہ ما شما انشاءاللہ واننے۔ امام صاحب، امام عبدالغنی رحمۃ اللہ علیہ سن 600 ہجریہ وفات بیتا۔ سن 600 ہجریہ، ربیع الاول ماہا دوشنبہ روچا واجہ وفات بیتا۔ واجہ بلاہیں عبادت گزارے، سکیں بلاہیں عبادت گزارے بیتگ، سکیں بلاہیں سخی ہم بیتگ۔ یعنی درستیں صفات عظیم، اے عابد، زاہد اور سکے یعنی اللہ ترسا چہ گریوکے بیتا، گریتگے اور انکار و منکر، خرابی دیتا امام صاحبہ ہر جاگہ، تو آ خرابی فوراً دست گوما منع کتا، واز کتا، نصیحت کتا، دست گوما داشتگی۔ یعنی اے آئی معروفیں صفت بیتگاں۔ اور وانگ و نسخ، لکھگ و نبشتہ ای سک باز بیتا۔ ای یعنی طریقہ ای بیتا کہ ہنچو کہ امام ذہبی لکھتا، اشی فجر ونتا، فجر بعد قرآن وانینتا۔ فجر بعد قرآن وانینتا، پدا چیزی حدیث وانینتا۔ پدا نشتہ تاں کہ ظہرا نماز ونتا۔ پدا فجر بعد انچو نشتہ تاں کہ ظہرا، پدا قرآن و حدیث چہ بعد ظہرا تاں کہ نماز ونتا۔ اور نماز چہ بعد پدا کہ استیں پدا حدیث سماع بیتگ۔ طالب علم وانینتگاں، تسمیع کتا، گوش داشتگی۔ پدا نسخ کتا، لکھتگی، نبشتہ کتا حدیث۔ تانکہ مغربا، پدا مغربا تاں عشاء، امام صاحبا نماز پدا ونتا۔ پدا عشاء نماز بتا، عشاء نماز بعد پدا وپتا۔ تاں شپ نیم پدا پاد کا، فجر پیسر کمو پدا وپتا، پدا فجر پاد کا۔ یعنی اے طریقہ آنی، اللہ تعالی آیا علم داتگن تو آنی خیر و برکت ہمیں ڈولا آنی زندگیا مان بیتے۔ تو اے کتاب شرح ہم باز عالماں کتا، اے کتاب شرح، یعنی پچریچ و تفسیر شرح، اے حدیثانی، اے باز عالماں کتا، چان توکا ابن دقیق العید، ابن عطار فاکہانی وغیرہ، ابن ملقنہ رحمۃ اللہ علیہ، امام صنعانیہ وغیرہ۔ اور آخری ہنی کہ موجودیں دورہ کہ آ شرح کتا شیخ عبداللہ بسام اور شیخ ابن عثیمین رحمۃ اللہ علیہ، اے موجود انت طبعات شانی، اور اے شریں آسانیں شرحاں، اگہ یک لوٹی استفادہ بکن، اے دوئیں شرح شریں شرحاں اے کتابے۔ نی ما کائیں کمکے اے کتاب جند بارہ گپ جن، ہنی ما جت امام بارہ، ہمیں امام صاحب کہ ایشی کتاب نبشتہ کتا۔ نی ما وانیں اے کتاب جند بارہ کہ اے کتاب قدر و قیمت آ چنچکیں۔ اولاً اشی ترتیب ء۔ اے کتاب ء ترتیب اے ڈولا ایں کہ اشتوکا انچو کہ حدیث کتاباں، صحیح بخاری وغیرہ، صحیح مسلم ایں، اے کتاب، پدا ابواب، پدا فصول ہمیں ڈولا ذکر کتگاں۔ تو اشتوکا کتاب، مثلاً کتاب الصلاۃ ایں، کتاب الزکاۃ ایں، ہر یکے ہمیں ڈولا کتاب، کتاب اشیا گوشاں مصطلحہ۔ تو اے اشتوکا یا بر کتاب اور پدا ابواب کاری تے۔ ہر کتاب توکا پدا ابواب کاری، ہما یک کتاب الصلاۃ ایں مثلاً، صلاۃ توکا پدا بازیں نماز ہستیں۔ تو آ نمازن توکا جدا ہر یکے باب بندی پدا مارا گوشتگوں۔ تو اشتوکا 19 کتاباں۔ 19 کتاب اشتوکا ہستیں اور 63 باب اے کتاب توکا ہستیں اور 414 حدیث ہیں شی، 414 حدیث ہیں۔ تو اے علم ہرچی کہ وانی طالب علم دین ہے، حدیث احکام کتابان توکا اے بنیادی اولی کتاب ہیں کہ آئی حفظ بکن۔ یعنی ہر کا کہ علم لوٹی، عالم بیگ لوٹی، آئی واسطہ المی ہے کہ آ بنیاد ء طریقہ ہمشیں کہ اے کتاب ء حفظ بکن۔ باز نہ، 414 حدیث ء۔ 414 حدیث باز نہ۔ مہلوک ء گیشتر ء واجہ تو زندگی شما اشکو لکھ حدیث ء گیشتر۔ سمجھے نا؟ تو اگاں اشی اگاں روچی پنچ حدیث تو یاد بکنے، 3 ماہ یاد بی۔ روچی پنچ حدیث، 3 ماہ یاد بی۔ اگاں کمتر کنے، گیشتر ماہ روتے۔ بلے المہم ہر یکے وتی ہما مطابقہ، یعنی یک جدولے بنائینی اور پدا یاد بکن۔ تو اے کتاب چیا چو مہم ہے؟ تو پرچی کہ اے کتاب انچو کہ یکے ہمشیں کہ چی واسطہ امام صاحب لکھتا، چی واسطہ امام صاحب لکھتا۔ تو اے اصلا امام صاحب وتی مقدمہ توکا آورتا، گوشی: فإن بعض إخواني سألني اختصار جملة في أحاديث الأحكام۔ منا، منی مردماں، براتاں جست کتا براتیا کہ ما انچیں کتابے نبشتہ بکناں کہ مختصر بہ بی، کسانینے بہ بی، اور آئی توکا احکام حدیث بہ بن بس۔ احکام حدیث بہ بن۔ تو چدا چہ معلوم بی، یکے ہمشے کہ اس، یعنی چونیں شریں جستے بیتا، چونیں شریں سوالے بیتا کہ ہمیں سوال پدا امام صاحب بلائیں کتابے نبشتہ۔ یعنی برے برے مردم انچو کہ، انچو اخلاص بی انسان دل توکا، تو آ جست کن، آ جست نیت ہمشے کہ منا فائدہ برسی، براتاں فائدہ برسی، عوام فائدہ برسی، مردم فائدہ برسی، تو شریں جست کن، شریں جست کن۔ تو اشی ہمیں جست برکتا چہ یک بلاہیں شریں عظیمیں کتابے امام صاحبہ لکھت۔ چمو استا مردم ای چیزاں ہوں بچاری ہر وقتا۔ اور دومی ای کتاب عنوان ہم امام صاحب بیان کو کہ ای حدیث اندرو بلے چی حدیث احکام، احکام یعنی مسائل۔ انی بعض برات جست کن واجہ دزماز چطور بی، واجہ نماز چطور بی، واجہ زکات چطور بی، واجہ روچگ چطور ہیں، واجہ حج طریقہ چطور ہیں، ای درستیں چیز یعنی احکام۔ ہمیں پیما تجارت، سوداگری وغیرہ ہستاں، قضاوت، فیصلہ، جہاد مسائل، یعنی اے درستیں پدا قسم وغیرہ، اشانی کفارہ، حدود، یعنی قصاص، بدلہ و بیر گرگ، اے درست، اے احکام اش توکا مسائل اندرو، اش توکا مسائل اے کتاب توکا موجود ایں۔ دگہ امام صاحب ادا بیان کو کہ مما اتفق علیہ الامامان۔ پدا اشتوکا اے عظیمیں کتاب ما شما چدا اشی چہ زانگ بی اہمیت کہ اے کتاب حدیث درو، اے ہما حدیثاں کہ صحیح بخاری اور صحیح مسلم متفق علیہ حدیث۔ متفق علیہ حدیثاں، یعنی دوئیں اماماں اے حدیث وتی کتاباں توکا آورتگاں۔ نو چدا چہ مارا اے تسلی بیت کہ اے کتاب حدیث درست صحیح حدیثاں اور ایوکا صحیح نہ بلکہ صحت ہما اعلیٰ درجہ ہے۔ صحت اعلیٰ درجہ، پرچے کہ اعلیٰ درجہ ہما کہ صحیح بخاری اور صحیح مسلم متفق علیہ حدیث۔ تو اے حدیث ءِ، اے کتاب ءِ اہمیت چند زانگ بی، یا کہ وہ احکام مسائل آئیں۔ مثلاً اشتو کو فضائل نیستیں، بیان نہ کتا انچو۔ فضائل مثلاً نماز فضیلت چنچکیں، جماعت فضیلت چنچکیں، یا کہ اے دیگہ فضائل کہ گوشنتے، یعنی اجر و ثواب، اے چیز بیان کتا، ادا احکام بیان کا کہ آ مہم مسلمان واسطہ کہ آ باید انشاں بزان۔ نو یکے ہر یکے اشیا حفظ بکاں، بزاں آئی ءَ صحیح بخاری و صحیح مسلم چچو حدیث کہ ہستیں آئی ءَ حفظ کو۔ پدا آ دل توکا یعنی وقتی کہ ترا یاد باں یا کہ ترا جست کا کہ وضو چطور بیتا، وضو چطور کنگی، ترا اے حدیث یاد انت تو فوراً گوشے۔ گوشی ہچ کجا ہندے تو شے فوراً صحیح بخاری آئیں۔ یعنی تو یک قسم علم ترا بلاہیں اے کتاب وانگا چہ رسی انشاءاللہ۔ تو اے چیزے امام صاحب بارہ، کتاب بارہ اور آئی وجہ تصنیف بارہ اور پدا آخری یک عظیم دعا ایشی کتا۔ و آ دعا ہمشی کہ اسأل اللہ ان ینفعنا به۔ ادا چہ امام صاحب بچا ما، یعنی آئی نیت و، یعنی چونے بلاہیں عظیم نیت بتگاں، اے امامانی، عالمانی، چے گوشی کہ اسأل اللہ ان ینفعنا به۔ دعائیں کہ اللہ تعالی اے کتاب ذریعہ فائدہ بدن، شی نفع بخش بکاں۔ کیا؟ ومن كتبه، یکی ہمشی مارا بدن، من كتبه، ہرچی کہ منی کتاب نبشتہ کو دیما، یعنی زرت۔ پیسرا نبشتہ بیتا، دسترا نبشتہ کتا، ہر یک عالمی ای کتاب زرتا و پدا نبشتہ کتا، تو واسطہ، ای تو واسطہ، ہمے ڈول۔ انی معنی شی کہ ہر کا چاپ بکا۔ انی آئی چاپ بکا۔ اے آئے دعا دیگا ایں۔ من كتبه او سمعه، یا اے کتاب اشکت۔ انچو کہ شما انی انشاءاللہ اے کتاب کہ اشکنیت۔ یعنی اے ہوں آئی دعایا گوننگو۔ او حفظه، یعنی اے آئی نیت ایں، ارادہ ایں کہ اللہ تعالی ہمشی ارادہ و اے دعا آئی قبول کتا علماء گوشاں۔ پرچی کہ اے کتاب عمدۃ الاحکام انچو کہ معروف مشہور و ہر طالب علم عالم کہ آ وتی علم شروع کن اے کتاب لازم کہ است وانت و یاد کن تو حفظ کن و اللہ تعالی نفع بخش کتا۔ حفظه او نظر فيه، یا کہ اگر یاد کت نہ کن، اگر چاریت، اے چاری حتی کہ اللہ تعالی آئی ہوں فائدہ بدیاتی۔ ويجعله خالصا لله لوجهه الكريم، اور اللہ تعالی شی خالص بکن پہ وتی کریم ذات واسطہ، وتی کریم ذات واسطہ، پرچے کہ اہم ترین چیز ہمشی۔ انسان استیں آ باز عمل کن، بلے ہما عمل قبول بی کہ خالص بی، بس اللہ واسطہ بی۔ اور ادا امام صاحب، اللہ تعالی چہ ہمیں امید ہیں کہ آئیے نیت خالصی وجہ چہ اللہ تعالی یہ قبول بخشتا۔ موجبا للفوز لدی، کہ آ کامیابی برسیت، آ مردم کہ شیا آئی واسطہ کامیابی ذریعہ ببیت اللہ رب العالمین کرا۔ فإنه حسبنا ونعم الوكيل۔ اللہ تعالی مارا بس ہیں اور کارساز ہما ہیں۔ تو ہر کس شہ وانیت اور اے مئے حق ہم، انچو علماء گوشاں کہ یعنی مستحب حق عالم واسطہ کہ ہر کتاب چہ مستفید بی باید آئیے ہما لکھوک واسطہ دعا خیر بکن۔ نو مارا شمارا اے حق مئے سرا ایں کہ ما شما امام حافظ عبدالغنی واسطہ دعا خیر بکنیں۔ ہمیں دعا کنیں کہ اللہ تعالی آئی رحمت بکن۔ اور اے دعا کنیں کہ اللہ تعالی شما ہرچی کہ گوش دارے، شما یاد کنے اور شما دیما شنگ کنے، اللہ مئے شما درستانی سرا رحمت بکن۔ اور اللہ تعالی ہر کسا کہ اے کتاب چاپ کنائینتگ، اللہ تعالی آئی گناہ ہم بخشیت و رحمت بکن۔ اور ہر کسا کہ شنگ کنائینتگ، شنگ کنتے، اللہ تعالی درستانی سرا رحمت بکن۔ اور اللہ تعالی ترجمہ کنوک، اشکنوک، یاد کنوک درستانی سرا فضل و کرم بکن۔ تو انشاءاللہ مرچی درس چمدا ما اختتام کنیں۔ اور دیما انشاءاللہ ما کتاب الطہارہ پدا شروع بی پاکی بیان انشاءاللہ مسائل کنیں۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔